6، 7 شعبان دی درمیانی رات بمقام امام بارگاہ حضرت غازی عباس اچ جشن پاک ہوسی، جیندے اچ پڑھݨ والے جناب علامہ مرتضیٰ مہدی صاحب آف لاہور، جناب سردار حاجی اظہر عباس خان بلوچ آف سامٹیا، جناب ذاکر بابا سید تصور عباس نقوی، ذاکر اہل بیت جناب خان ثمر عباس خان ڈومرہ، ذاکر اہل بیت جناب ملک عابد حسین کھچی، بانی جشن محترم جناب بابا ذریت عمران نقوی صاحب۔ ذاکر اہل بیت شیریں میاں جناب قاضی افضال صفدر صاحب آف خانیوال اور انتہائی واجب القدر ملک دی نامور شخصیت جناب قاضی افضال صفدر صاحب، اور انہاں توں بعد زینت الذاکرین۔ اور انہاں توں بعد فوراً بعد ذاکر اہل بیت سید الذاکرین فخر سادات شہنشاہ مذہب جناب بابا سید ساغر عباس شاہ صاحب، ملک دی نامور شخصیت فخر الذاکرین، ملک دے شہباز ذاکر جناب سردار اظہر عباس خان بلوچ، مسدس دے شہنشاہ ذاکر جناب نیاز حسین جعفری صاحب، سفیر مصائب جناب سردار تقی عباس خان قیامت۔ اور آخر تے ذاکران باں ملک دے شہباز ذاکر بحر غم جناب لیاقت عباس سمندوانہ۔ مہربانی جی، مہربانی۔ کیا بات ہے۔ اے چاؤ۔ بسم اللہ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ ہو لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہم صل علی محمد وآل محمد۔ صل علی محمد وآل محمد وعجل فرجہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ٻولو حیدری۔ ہک ٻئے دا جگر ٹھارو حیدری۔ حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمناں تے لعنت، 14 دے قاتلاں اور دشمناں تے لعنت۔ ڈھلے پئے ڳئے ہو، مخدومہ سیݨ دے قاتلاں تے لعنت، قنفذ حرامی تے لعنت۔ جتنے حضرات تشریف فرما ہو، میں ڄاݨداں ساریاں دی زبان ہے، ادب و حیا نال اس جنت اچ عزت زہرا تے بلند صلوات۔ 5 توں 7 منٹ۔ ماشاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ۔ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والجنۃ للمؤمنین۔ ذریعہ نجات صلوات۔ اللہم صل علی۔ الصلاۃ والسلام علی سیدۃ الجلیلۃ المخدومہ مظلومہ، کیوں خالی ولائی۔ شاید سید دی آمد تے چپ کر ڳئے ہو۔ میں کہ کیوں خالی ول آئی، کہیں ایݙے ݙٹھے، کہیں ایݙے ݙٹھے، تے جیڑھے چپ کر ڳئن۔ اے خالی ولݨ والی صحابی دی دھی ہئی۔ بھیݨاں نوں نصیب ہووے۔ بابا جی، اللہ تہانوں سکھ، صحت و سلامتی عطا فرماوے۔ ختم پیا کرداں۔ ہکو ویݨ سید۔ ولی تاں او ولی جیندا پیو کائنات تے رحمت بݨ کے نازل۔ توں ہائے نہیں کیتی، جیندا کلمہ پڑھدیں اسے دی دھی ول آئی۔ الصلاۃ والسلام علی سیدۃ الجلیلۃ المخدومہ مظلومہ محرومہ، کیوں جھݨکاں جھلیندی۔ سارے ڄاݨدن میرے بزرگ اظہر بھائی، بھائی تصور، بابا اسبار شاہ جی، پیر ساگر شاہ جی۔ اے گردن کٹی سڳدی ہے، حسین نال دھوکا نہیں ہو سڳدا۔ کوئی ضرورت ہی نہیں۔ الحمدللہ اس ملک اچ پڑھیا، چار ملکاں اچ پڑھے۔ کیڑھی لوڑ ہے جو حسین نال دھوکا کر کے نہ لڑیے؟ الصلاۃ والسلام علی سیدۃ، لفظ کیوں ذہن اچ رکھا ہے، منبر پیا چھڑینداں۔ مظلومہ محرومہ طاہرہ سید عابدہ لما کیوں ہتھ زخمی آئے۔ لما صدیق۔ عاشقا، کیوں گواہیاں ݙیندیں؟ آ سیدۃ نساء العالمین۔ شمر نے آکھیا فوج اپݨی کوں، پیا تھیندے ویلا تنگ، او چا رکھو زیناں تساں گھوڑیاں تے، ساݙی مویاں نال۔ بھلا وی جیڑھے حسین نال مخلص ٻیٹھے ہو، چا رکھو زیناں تساں گھوڑیاں تے، ساݙی مویاں نال وی جنگ۔ کل ظہر ویلے اے او لاش بھرا تے آ، بھیݨ غریب دی لنگھے۔ او تساں اتنی لاش پامال کرو، بی بی ویر سنڄ۔ ہݨ ہائے کر نا، ہݨ ہائے، جی، جی بسم اللہ نوکر۔ کل ظہر ویلے، او کل ظہر ویلے لاش بھرا تے آ، بھیݨ غریب دی لنگھے، تساں اتنی لاش۔ سیداں دا اللہ گواہ اے، اللہ تیرے بابے دے درجات بلند کرے۔ کوئی ایسا ذاکر نہیں جیڑھا صابر شاہ نہ پڑھدا ہووے۔ علم تے ہتھ رکھ کے روایت پیا پڑھداں، بے غیرت حسین دا سر رکھے۔ اللہ گواہ اے، کاغذ قلم چایا، خوش ہو کے ٻیٹھا لکھدا ہے، خط لکھیا شمر نے حاکم کوں، اساں کیتے ظلم اخیرے، اساں وچ کربل دے، اے او مار چھوڑن بھیݨیں دے سا۔ میݙے ویر، ہائی 70 قدم تے، جیڑھا حسین نال مخلص ہے، ہائی سی جی نوک، ہائی 70 قدم تے اوندی بھیݨ کھڑی، میݙے خنجر دے ہیٹھ شبیر آہدے میں ساہیاں کڈھ کڈھ۔ اچھا، جتنے ماتمی عزادار ٻیٹھے، اللہ گواہ اے، بابا سئیں خط ݙتس۔ آہدا جلدی کر ونڄ کے ابن زیاد نوں ݙے آ۔ غیرت تلے بے غیرت گھوڑا بھڄا بھڄا کے کوفے چ آئے۔ اوں ویلے خط ݙٹھے جیڑھے ویلے بے غیرت شراب پیا پیندا ہئی۔ خط دی سطر تے نگاہ پئی اے۔ بے غیرت تخت چھوڑ کے ٻیٹھا، آہدے لکھ کے آہدے جے قتل حسین نوں کر چھوڑئی، اوندی بھیݨ نوں قید کرا ݙے، میں سݨیا ہے او نہیں ٹر سڳدی، اوکوں 9 9 میل۔ اولاً اے جیڑھیاں ویڑھے چ نہیں ٹردیاں، انہاں نوں بازارے چ ٹرا۔ الا لعنۃ اللہ علی القوم الظالمین۔